پیغام دینا چاہنے ہو؟ پیغام ہے جی، منسٹر صاحب نی ہدایت نے مطابق جی۔ اے روڈاں ٹھیکیدار الیاس نی زیر نگرانی بنی رہی ہیں۔ جی۔ لمبردار صاحب تے میں اتھا ڈیوٹی دینے ہاں۔ جی، جی۔ بسم اللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین۔ میں تساں نا میزبان نعمان شوکت، جڑا ایک نئی ویڈیو گھنی تساں نی خدمت وچ حاضر ہاں۔ تے اج میں موجود ہاں چھترو محلہ راجگان۔ اتھے اج روڈ پئی رہی جناب چوہدری لمبردار خالد صاحب نی۔ تے میں تھوڑا جہا تساں اس نا ویو کراساں روڈ نا۔ جناب، اے تکی سکنے ہو، ساڑے ٹھیکیدار الیاس صاحب لگے ہوئے نال کم کرنے پے۔ انہاں نی زیر نگرانی اے کم ہوئی رہیا روڈ نا۔ ماشاءاللہ، جس طرح تساں پہلے وی لنک روڈاں تکیاں، تے اساں تساں نال ویڈیو شیئر کرنے رہے آں، میں وی کیتیاں، بھائی وقار وی کیتیاں۔ اس نے تساں اکثر تکیا ہوسی ٹھیکیدار ہور موجود ہونے سے۔ تے اے ساریاں جتنیاں روڈاں بنتیاں نا، اے تقریباً اے ساریاں جڑیاں ہن نا، انہاں نی زیر نگرانی بنتیاں۔ تے بڑی بھرپور طریقے نال اپنی ڈیوٹی سر انجام دینے پے ٹھیکیدار الیاس صاحب۔ السلام علیکم ٹھیکیدار جی۔ وعلیکم السلام جی، ٹھیک ہو نا؟ جی جی، الحمدللہ، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ خیر، میں ٹھیک ٹھاک۔ باقی اے آ جی، کوئی ہور مہربانی تساں نی ادا کرے نہ کرے، اساں ضرور کرساں۔ جڑے وی کم ہونے پے، اس وچ اساں تساں کی موجود تکیا، تساں ڈیوٹی بڑے احسن طریقے نال دینے ہو پے۔ تے باقی ہور صحت شحت ٹھیک ہے؟ خیر، میں ٹھیک۔ ہن کوئی گرمی شرمی وی سٹارٹ ہوئی گئی، کیا بانے ہو؟ ہاں۔ پہلے جڑیاں روڈاں سے تقریباً موسم ٹھیک سی، لیکن ہن دن بہ دن گرمی وی زور کرنی پئی۔ باقی کوئی پیغام دیسو ساڑے تکنے آلیاں کی؟ بس یہ ہے جی، جس کسے نا اساں ہر بندے نا کم کرنے تے تیار ہاں۔ جی جی۔ ہاں، بھاویں نون لیگ نا بندہ وا، بھاویں پی ٹی آئی، پی ٹی آئی نا۔ اساں نا سارے برابر ہے۔ واہ جی واہ، ٹھیکیدار ہوراں نا آخنا اے آ کہ ساڑے واسطے ہر بندہ برابر ہے، تے اساں انشاءاللہ ہر بندے نال تعاون کرساں تے ہر بندے نال کم کرساں۔ تے باقی اتھاں تکو بھائی ہور لگے وے، او باچھنے پے او وی۔ تے اے جنہاں کول بیلچہ انہاں چایا نا، تے بھائی ہور مستری ہے باچھنے۔ تے ماشاءاللہ ڈڈیال تو سپیشل انہاں کی بلایا گیا اتھے روڈ باچھنے واسطے۔ تے تساں تکیا ہوسی روڈ میں تساں دسی، ماشاءاللہ بڑی زبردست باچھی وی نے۔ تے ماشاءاللہ بڑی زبردست روڈ ہے۔ تے باقی اے آ کہ روڈ کافی اگے تک جاسی، تساں تکنے ہو پے او ٹریکٹر اچھنا پیا۔ اتھے مال تیار ہونا تے کافی اگے تک روڈ جاسی۔ ویسے جی ناظرین، اے تکی سکنے ہو ساڑے بزرگ ہے ٹھیکیدار شوکت صاحب، تے اے وی ڈیوٹی دینے پے۔ اس تو بعد ساڑے محترم ہے، ساڑے عزیز ہے جناب چیئرمین اکبر صاحب، جنہاں کی تساں ہر ویڈیو وچ الحمدللہ تکنے ہو پے۔ سارا اگر کریڈٹ جانا آ تے او چھترو چ اساں سمجھنے آں کہ انہاں کی جانا آ۔ تے اس تو بعد اے آ کہ جناب لمبردار خالد صاحب ساڑے کول موجود ہے۔ اس تو بعد ٹھیکیدار نذیر صاحب، اے وی بڑی ایک ڈیوٹی سر انجام دئی رہے اتھا کم آ۔ کی اے آ ناظرین، اساں تھوڑے تھوڑے تاثرات جاننے آں ہر ایک کولوں۔ السلام علیکم ٹھیکیدار جی۔ وعلیکم السلام جی، ٹھیک ہو؟ سناؤ، کوئی صحت شحت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ کیا کوئی پیغام دیسو؟ بس یہ روڈاں نے کم ہونے پے تے انشاءاللہ سارے چنگا روڈ بننا پیا۔ جی۔ کوئی غلطی نہیں، کچھ کسا قسم نہیں۔ ٹھیک۔ اس تو بعد ساڑے کول موجود ہے لمبردار خالد صاحب، تے میں انہاں اگے گزارش کرساں کہ کوئی پیغام دیو ساڑے تکنے آلیاں کی، تساں خاص کری تے منسٹر صاحب کی کیا پیغام دینا چاہنے ہو؟ السلام علیکم جی، سارے تکنے سننے آلے کی۔ تے منسٹر صاحب جناب چوہدری اظہر صادق صاحب نی مہربانی ہے، انہاں الیکشن تو فوراً بعد جتھے کوئی کم ہے سن، انہاں شروع کروائے۔ اور ساڑا یہ روڈ بھی شروع ہے، امید ہے کل تک مکمل ہو جاسی۔ جی، جی۔ بہت مہربانی۔ ٹھیک۔ اس تو بعد ساڑے عزیز، ساڑے ماموں چیئرمین علی اکبر صاحب موجود ہے۔ اساں انہاں کولوں تھوڑی انفارمیشن گھنساں تے انہاں کو پچھساں کہ تساں کیا کوئی پیغام دینا چاہنے ہو۔ جی ماموں، السلام علیکم۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ماموں، کیا پیغام دینا چاہنے ہو؟ پیغام ہے جی، منسٹر صاحب نی ہدایت نے مطابق جی۔ اے روڈاں ٹھیکیدار الیاس نی زیر نگرانی بنی رہیاں۔ جی۔ لمبردار صاحب تے میں اتھے ڈیوٹی دینے ہاں۔ جی، جی۔ اے راج جگان، ڈوگرا جگان نے لوکاں کی بینیفٹ ہے۔ جی، جی، بہت زیادہ۔ لمبردار ہوراں نے بھائی ڈاکٹر صاحب، جی، جی۔ اس نے بھی مثلاً کوئی انہاں نے بھی دل کرنا کہ اتھے کوئی اساں رہائش بنا، صحیح۔ تے اور اتنا لوکاں کی اتھے فائدہ کہ ڈوگرا جگان کی سوچی نہ سکنے۔ جی، جی۔ تے بالکل۔ لمبردار صاحب، میں ہاں، شوکت صاحب ہے، ٹھیکیدار الیاس ہے، چیئرمین صاحب ہے، اساں سارے اے دیکھ بھال کرنے آں، کوئی انہاں کی پرابلم نہ ہوئے۔ صحیح۔ تے کم صحیح کر۔ صحیح ہے۔ جی، تے تساں کی میں دسی سی روڈ پہلے، او تکو اتھوں اچھنے پے ساری، اے جڑی روڈ ہے نا، جتھے لی لگی ہوئی، اے ساری روڈ پیسی۔ باقی اے ٹینکر مشیناں لگیاں وا، ٹریکٹر اتھوں بنانے نا مال، اتھوں اے مال بنائی، تے پھر ٹریکٹر والا جانا اتھوں اے کھڑنا اے سارا۔ اے دکھے لگے نا۔ اے مکسچر لگی ہوئی دوستو، اتھے مکسچر بنانی۔ پہلے کیڑا سٹنے موٹے بٹے، پھر اپر بجری پانے۔ جنے لگیا ہوا ہے، اے سوہنا جیا۔ باقی اے جنا ٹریکٹر لایا، پچھے پچھے۔ اے اس نے تینوں بس۔ باقی جتھاں دیاں روڈ تکی جائے نا، اے ساری روڈ اے پیسی۔ میں تساں دسی ہونا، اے جے تساں روڈ تکنے ہونا پے، اے جیڑی اتھوں اپروں شروع ہوئی نا، اے تقریباً اے ساری روڈ دوواں تیناں دناں وچ جائی کمپلیٹ ہوسی۔ بڑا پروجیکٹ آ۔ اے گل ہے کہ اللہ نے حکمے نال شروعات ہوئی گئی اس لنک روڈ نی۔ تے اے لنک روڈ ہے جی، تساں دسیا اتھوں جس جگہ شروع ہویا سی، باقی میں ویڈیو تساں نال شیئر کرنا آ پیا، دسنا آ۔ اے تقریباً اتھوں بنی بنی جاسی۔ بن تک۔ اے ساری روڈ پیسی جی، اے آلی وی جیڑی تساں دسنی نہ پئی ہے، جہاں تک اے لی لگی وی نہ، او نیچے تک اگے تک، اے ساری روڈ پیسی ہے اللہ نے حکمے نال، انشاءاللہ۔